جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب اج ماشاء اللہ ناگرا بیتل پاٹھ لیاندے جناب، دو تو تین مہینہ دی گارنٹی شدہ گبن پاٹھ ہے، ماشاء اللہ فریش دود آندے نے اور ماشاء اللہ خوبصورت فیس بیوٹی دے وچ ہی نے، تے لکھ والی پیریڈ ہے۔ ان شاء اللہ اللہ دے فضل و کرم نال فوجی گوٹ فارم تے 1000 روپے مل سی۔ ماشاء اللہ پاٹھ دے کناں دے لاپر بھی چیک کر سکدے نے، چنگے لمبے کان نے، لمبی ویل اچ اور دوم بالکل تیرلی کر سکدی، خوبصورت فیس بیوٹی دے وچ ہی نے، تے برا ریوڑ وچ لے کے آئے ہیں اور اچھے ناگرا بیتل بکرے تو برا کراس بھی ہوئی ہوئی نے، واضح گل کر دی، اور بالکل کنڈلی والے سنگ، چھوٹے چھوٹے سنگ سو چپٹے، اور ماشاء اللہ شروع تو بھی چارک وغیرہ کھوا کے وکھاؤن کا مقصد یہ ہوتا ہے کہ تمہیں اچھی طرح انفارمیشن اور ڈیٹیل ہوے۔ باقی جناب جس برا نو چاہیے جناب سکرین تے نمبر چلتا پیا، رابطہ کر کے مناسب قیمت تے لے سکتے ہیں۔ ہاں کوئی میرے کو آنا چاہے جناب لوکیشن تے، لوکیشن میری لڈن شہر ضلع وہاڑی ہے، لڈن مین اڈے تے یو بی ایل بینک اور پی ایس او پام دے سامنے، اتنے تسی آ کے بھی لے سکتے ہیں، تے کارگو دی سہولت کی گل کی جائے ماشاء اللہ آل پاکستان ماشاء اللہ موجود ہے، تے ڈیٹیل نال چیک کروا رہے ہیں، وانا چڈا بنا رہی ہے، سارے معلوم کرا رہی ہے کہ کیا بنے برا، پوری ڈیٹیل نال چیک کرا رہے ہیں، ایویں چیک کراؤن کا فائدہ کوئی نہیں۔ باقی جناب فیس بیوٹی ماشاء اللہ بڑی پیاری نے برا، لکھ والی بریڈ ہے، بار بار گل کر رہی ہیں، 1000 روپیے مل سی، تے فریش دو دند، کوئی غلط بیان والی گل نہیں کرنی، جو گل کرنی ان شاء اللہ کنفرم گل کرنی ہے، تو جناب ماشاء اللہ اے پلس کوالٹی دینے اور اچھے ماشاء اللہ خوبصورت بکرے تو کراس نے، ٹھیک ہے برا، جس برا نو چاہیے جناب جلدی رابطہ کر کے مناسب کی